لبزانک، رہبند و عطا شاد۔ نبشتہ کار منیر مومن۔ مردم کہ چماں پچ کاں، آئی ءِ چاریں نیمگاں اسار انت، دیوال انت۔ پگری اسار، اکلاکی لیک، کانودی دیوال، ربیدگی نوان۔ اے درسیں ادارہ وتی وتی رہبندی سسٹمانی تہا انت و ہر رہبند مردماں وتی جوڑ کتگیں لیکے حسابا کار گیپت۔ مردم ہچ جاگہ انچو تہنا نہ بیت کہ وتی اندر ءِ مردم ءِ بابت ءَ بجیڑیت۔ وتی ڈکھ و تکانسریاں، وتی ارس و بچکنداں پہ مانائے بشوہازیت۔ انسان چہ ودی بوگا تا مرک ءَ ہمے رہبندانی دستا انت۔ بلے ہر مردم ءَ لہتے انچیں جست است کہ آئی ءَ کنگی انت۔ اے سسٹم و رہبند کہ مئے چپ و چاگرد ءَ تالان انت، اے مشین انت۔ اشانی تہا بس ایکشن فیڈ انت۔ گڑا مردم چے بکن؟ کجا برو؟ انسان ءَ وا انچیں جاگہے، انچیں کنجے حاجت بی کہ اودا وتی جستاں ایر کت بکن و آہانی زگریں پسہاں بپولی کہ آہانی سرا اے مشینی رہبندانی سان و ساہگ مہ کپی۔ پہ درور بگوشاں، اگاں کسے ءَ لہتیں جست گوں وتی مذہب ءَ است، گڑا چون بکن؟ پرچا کہ مذہب ءِ کرا پسہانی یک درچے است و موجود انت کہ ہر جست چہ ہمدا سیراپ کنگ بیت و دگہ نوکیں پسہے ءِ جوازت در کپت نہ کنت۔ ہمے پیم اگاں کسے ءَ وتی راجی دودمان ءَ جیڑہ است، بلے پسہ ادا ہم چہ پیسرا گوشگ، گیشینگ و معین کنگ بوتگ انت۔ ہر نوکیں جست گوں کوہنیں پسہ ءَ دونگ بیت۔ مذہب، دودمان، ملک، قانون، ہر تکا کہ بچارے ندارگ ہمیش انت۔ ہر ادارہ ءِ واسطہ المی انت کہ آ وتی پسہاں بگیشینیت۔ نوں لبزانک ہما یکیں جاگہ انت کہ اودا مردم وتی زگریں جستے ایر کت و آئی ءِ اصیلیں پسہ ءَ شوہازت کنت۔ انسان چہ لبزانک ءَ پمیشکا بے حاجت بوت نہ کنت کہ اے آئی ءِ ذات ءِ زگر یا اوریجنل دارگ ءِ گڈی پناہگاہ انت۔ انسان چہ رہبنداں تچی، ہمدا کیت و پناہ زوری۔ عطا لبزانک ءِ مردمے، شعر ءِ مردمے۔ اے گپ باز تاہیر بخش انت کہ عطا گیرارگ بوگا انت، در جنگ بوگا انت۔ بلے عطا ءَ گیراران ءَ مارا اے ہم گیرارگی انت کہ عطا چون جیڑگ بوگا انت۔ اے جیڑگ و گیرارگ ءِ رپک ساچشتی و لبزانکی انت یا ما وتی اسارانی تہا عطا ءِ جیڑگ ءِ جہد کنگا ایں؟ کسے گوشی کہ عطا مزنیں شاعر، اے ہاترا کہ عطا زبان ہزمت کتگ۔ بلے واجہ، اے و تئی راجی سسٹم انت کہ وتی زبان ءَ ترا دپا داتا و اے گپا پرماتگ۔ دگہ سنگتے گوشی کہ عطا بے مٹیں شاعرے، اے ہاترا کہ آئی ءَ ایردست و بزگانی پلہ مرزی کتگ۔ ادا پدا واجہ تئی راجمانی و پگری سسٹم ترا ہبر پرماگا انت۔ من حیران آں کہ منی شاعر و لبزانک کدی ہبر کن؟ اگاں مئے گیرارگ ءِ رپک ایش انت، گڑا اے ساچشتی و لبزانکی وڑ و ڈول نہ۔ و من و تو عطا و عطا ءِ ساچشت ءَ آرگ و ہمے سسٹمانی میار کنگا ایں۔ ہما سسٹم کہ لبزانک مارا چراہاں رکینی، ہمے سبب انت کہ داں روچ ءِ مروچی ما نزانیں کہ پلانی ہشکیں پن پچے چو بے وسی تئی شنگیں ملگورانی سیاہیں دامنا چو کہ منی ارساں رچنت۔ یا مسکیں سمینا کئے بدنت لہمیں گمانی پسوا۔ اے پیمیں مصرعاں کجام پریم ءِ تہا ایر بکنیں کہ ماناہے بدینت؟ ابہام دگہ ہچی نہ انت، بس دوری یے کہ لبزانک و وانوک ءِ نیاما ہمے سسٹماں دیوالے وڑا بستہ و عطا لبزانک و ساچشت ءِ مردمے۔ تہ بائدیں ما چرے سسٹماں جتا آئی ءَ بچاریں و بجیڑیں۔ اگاں ما اے وڑ کنگا بے سوب بوتیں، گڑا ما بس راجی، پگری، راجمانی یا مذہبی ہزمتے کنیں، تہ وتا رد دات کنیں کہ ما ساچشت و لبزانک گیر آورتگ۔ من کہ عطا ءَ واناں، عطا ءَ جیڑاں، منی تہنائی توانا بی۔ منی کرا عطا ءِ مستریں سپت اش انت کہ آ منا اچ منی جند ءَ پرسگ پرمائی۔ منا چندے انچیں جست داں کہ آ ہچ پسہ ءِ منتوار نہ۔ عطا بہ بی یا دگہ مزنیں لبزانتے، آئی جوانی ہمیش انت کہ آ ترا تئی دیما بوشتارینی۔ عطا پہ ما اے ہاترا مزنیں شاعرے نہ انت کہ شعری ٹیکنیکاں زبر انت، پرچا کہ ساچشت چہ زیل، رد و پیشرد یا چہ پلاٹ ءَ باز برزتریں چیزے۔ عطا منا پمیشکا دوست بی کہ منی درد ءَ تاگت دنت۔ عطا منا پمیشکا سک اپیل کن کہ آ لبزانی تہا وتی بے وانکی ءَ گار بوگا نہ ایت۔ عطا گیرارگ کرزی۔ پمیشکا کہ عطا ءَ وتا رہبندانی دام ءِ تہا دیستا، پجا آورتا و پدا وتارا وتی توارا گوانک جتا و ہمے گوانک مانا نہ بوگا انت۔ چاریں آتراپاں گبارے رستا و کس نزان کہ مسکیں سمین تاں پلوا کئیت و گوزی۔ چاگرد ءِ توامیں سسٹم، کلیں رہبند کاراں، بس انسان بس انسان چو مشینے ءَ بزگ انت۔ حقیں شاعر ءُ لبزانتے ءِ گیر آرگ سک گران انت، پرچا چہ اے کار ءِ ہوری ءَ مردم وتی جند ءَ چہ دور ءَ گندی کہ مشینے ءِ تہا بندیگ انت۔ لبزانک پدرائی انت زگریں وجودے ءِ۔ یک انچیں مردمے کہ آئی ءِ چاگرد، پگر، مذہب، راجمان ءُ کلیں چاگردی سیت ءُ تاوانانی دنز چنڈتگاں ءُ پیداک انت۔ ءُ انچو زگریں کہ اگاں آدینک ءِ دیما بوشتی، وت ہم حیران بی کہ اے کئے؟ لبزانک اصل ءَ ہما گاریں وجود ءِ شوہاز انت کہ ما وتی چاگردی، علمی، پگری ءُ راجمانی لوٹانی چیر ءَ بار داتہ۔ ما کہ لبزانکی ءُ ساچشتی مردماں جیڑیں، گڑا مارا انچو زگر ءُ پیور بوگ لوٹی یا ہمے زگری ءُ پیورٹی ہما لبزانت ءِ تہا شوہاز کنگ کپی۔ لبزانک قربانی یے ہما مردم ءِ ہاترا کہ لبزانک ءِ کرد ءَ سرپد انت ءُ عطا مزن انت کہ آئی ءَ اے قربانی داتہ، وتا بورینتہ، وتا سازتہ ءُ پدا بورینتہ۔